كفلت يحقينو حقتات قلشو سنيدو نولدتات مذكرتها قدف كرم كل ست أمول دما عينتي إنزن برام عينتو درت قف عندرت حقو سنار إنو قحيلو نزر أي حقي نعمتات كمرعو تسكيمو كخيد بمفتان كم سنك أخفخصلو تمنيو انتو خنا كبدات حقي كم من عرى تررن كبدا نمبر أي فخسلون تتصبقو زحلفو ذكيرو خنبر فتينو أي سالتون زبقى سزر أي موداتو كما وشتغل يزوق على سعره خينو تنانيجو بمحاز نتصبح كيت أمت هيوتو بحدش تسواتات كيمل عين لبون وشفنو كيفن كارتر أبشحن شعات ميتن سوسان كما أكلاي دربي زخونو سدرابيت أبي جوهانسبرغ دوب أفريقيا أيوتو وليدو زعبي اللبوتا تسعدو ترايز أمت أولو كباب سلازنبرة نتاحا حاليفو زرقاء أبت وان جانينو زنبرة بأبارتايد زفلت زرقاو فللي كامل سنتيو زخوننا نيرو بزرما سدرابيتو زخونا نجار بزي مقبارم يغطعو كم زنبرو ينجار كيفن كارتر قال أي درجات مرتو دحر مزامو كوليج آتيو عود فارماسيستو كان تتصنعه أمونغ أقاريتو ناوت هدراو تعليميو وريدو أب حيل أير تمديبو دما 4 عامت هاقلقلم أبتن تسنحلن عامتات حانتي تسألا مساسايت أبكن معينو ختصرفن كتقف عن سلز السوعالة كزاري الله مسفتنا كبير مهرمتن مغسلتن مسوردو بزي فقاد ورغات بجزء فقادو حديقوهم ناب جوهانسبرغ تمرسم حدش هوت كجمر بمحساب دما ديفيد بزبل كتسل عبريديو كم دي جي كوينو كسرح فتنم انتخان هوتو مليسا عدسغات نابرات اليوو بارو نسلس تسمعو كم تزنهبرو نسدرابيتو خرائم سلزي مرتسه كانينا مرقاسي كانينا قانزان سمنجوان حاويسو نفس قتلت فتنم ايكونو لونجن بهوت ترفم دحرزي أبشعن شعات نبيتن سواني سلستن أب كتما بريتوريا بتشيرش ستريت بومبين زفلت هيوت 10 شعات السبات زواسر متقعت بومب أب تخبابي بمبارو قلم هايسيت وردو ندخل لنجر بعين سلست عزبو دما غازيت أنيان نزينا زخون سئلتاتن زدالون كخون والسنم أب تعمد دما سموناوي أب زدالو عمدي سبورت سئلتات كدالو جمرم أبشحن شعات نبيتن سواني 4 مسوري تغازيتا زستار بزعبا أبارتايد مالت زرعو فللي دحر مجمارو أب تاريخ دو أفريقيا ناي فيلما نتي بالنيكليسين زفلت مقطعة موت السنة 5 خني فلت إذا عينت مقطعتي أب أداواي زفتسم كوينو نيت استفرد سب بندادي استركسو قوما مكينا أب أفلبو أغميتهم زك أتلوو زسكحكح مقطعتيو بتوسخي كن مكتسالهم بتأيايتن درب أمنن كم زقتلووني نجار كيفن بتسألو بزو حسابات كزاربو لسل الجمرو ببقرب تفلات النتعبيم أبشحن شعات نبيتن تيس عندما أمونغو ANC زفلاتو تقوم تقجلن كابيلا زلون سيفيلاوي كينا دحر مولعو كيفن بينو سئلتات كسند حرقن يخوينو سلزرخبو زا بانك كلب اتبهال قجلا أقومم مس قجلو بمخاندما أما أكل كويناتن أتو سئلتات كسندو جمرو كابت السنرو دما أبشحن شعات نبيتن تيس عن حدن كاب كابيلا زلو زخونو زيغاتات بهيوتهم كندون بغوزو مقراتون كمز سندو يفلات أبشحن شعات نبيتن تيس عن سلسن دما ناب سودان بمقعز أبتها جارز نبرة نعبن حرقات ميتن ناسنو دون كله أقلبوز سحب تريد قونفو تميتن حمام أركيموا محاورا كيدانا نفريسن نزت ألماء أبهلاون حلفتن تقد كيرات تسعر زنبرة تسانن اتبت اميت هيواتهم نايسانو بدني نابلعه نابرا متشيو زنبرة أموران نساون كتموتولمو كبل عايز بخمزلو ترسلي دحرم سنادو بزحت روح هاسوات أب عالم مولو أحزنت كم تحنت سئلي شحق على تزبهل اتا سئلي نيت زيها سيستريت نايت زقات امت دركن كفو كونتاتن بوصيتو زهل أزنابر حزبن بزيك آلات سلز قلتاتو أتقام تعمل لعلم كيرت اتا سئلي أب غازيتا نيويورك تايمز بمشات تحتمت بتا سئلي كيفن كارتر سمو أب علم كاب عاقن لعلي قولحم تشلامي بوليزر برايز دما خونم توسخي زنان كبرن أمتقاتلو أب علم بزا سئلي بزح تهزربم بومت عندما شلماتن زنان سألاي كيفن كارتر ترزبت سحم زبازو حسابات بزعباتا سئلك الزاربون كلو كابنتا هتسانز السئلة زي رحنا بمبال كنقفو جمرو بفلاي دما حدا معالتي غازيت أو مجلاتي كهب أم مدرخ دحر مركابو زبازي حزمت أو تحدثات موداتا نايتا هتسان انتايو بيهوت سريرادو زبليو كيفن نتا أمورا كمزو ساوغو مسكيريو انتخانه نايتا هتسان قدايقن والحاندي كمزي فلت يتزاريبو بزعبات قداي مسو زنبر مسارحتو سيلفا كزاربن كلو بوتا هدرات تخيبهم كم زنبرون نتا هتسان كيتنكفوا حمام كيتلقبلهم كم زخل كلوا من ينقر
ሲልቫ ወሲኹ ኬቨን ድሕሪ ነታ ስእሉ ምስ ናዱ ኣብ ትሕቲ ገረብ ኮይኑ ብዙሕ ከም ዝነበዐ ይዛረብ። ብድሕሪ እዚ ኬቨን ምስ ጉጅልኡ ኣብ ጆሃንስበርግ ዘጋጥመ ግጭት ክስንዱ ኣብ ዝኸድሉ እዋን ሓደጋ ስለ ዝወረዶም ኬን ዝተባህለ መሳርሕቱ ከም ዝተቐትለን ብዙሕ ከም ዝሓዘነን ይንገር። ድሕሪ ታህሞት ድማ ኬቨን ካብ ስድራ ቤቱ ኣዕሩኽቱን ፈተውቱን ተገሊሉ ጽምዋ መሪጹ ምስ ነብሱ ኸዋግዕ ጀመረ። ኩሉ ዘሕለፎ ኣብ ዓይኑ እናተመላለሰ ፍጹም ቅሳነት ከልኦ ዝበኣሰ መቕጻዕቲ ሞት ግጭት ሓድሕድን ኣሙራ ዝጽብያ ዝነበረ ህፃንን ካልእን ኣብ ዕንቱ እናመፁ ድቃስ ከልእዎ 27 ሓምለ 1994 ኣብ ግዜ ህፃንነቱ ዝጻወተሉ ዝነበረ ፓርክሞር ዝተባህለ ቦታ ብምኻድ ኣብ ጨራም ወረቐት ንእሽቶ ጽሑፍ ሓዲጉ ኣብ መበል 33 ዕድሚኡ ብመርዛም ጋዝ ማለት ካርቦን ሞኖክሳይድ ፖይዘኒን ነፍሰ ቀትለት ፈጺሙ ህይወቱ ሓሊፉ ተረኽበ። እታ ጨራም ወረቐት ከም ዝትብል ለብዋ ነበራም ኩልኹም ይቕረ ግበሩለይ ቃንዛ ንባህታ ዓብሊሉ ካብ ገጽ እዛ መሬት ኣጥፊእዎ እዩ ገንዘብ እውን ልዕሊ ኩሉ ነጊሱ እዩ ዘሎ ኣነ ግን በትረሚቕ ዝኽርታተይ ይህደን ኣለኹ ሬሳታት ሕርቃን ቃንዛ ጥሜት ዝቆሰሉ ህፃናትን መቕጻዕቲ ሞትን ካልእን ብዝረኣኽዎ ዘበለ ኩሉ ይህደን ስለ ዘለኹ ዕድለኛ እንተኾይነ ኒኬን ክጽምበሮየ እትብል ጽሕፍቲ ገዲፉ ብሰንኪ ኣዒንቱ ዘምጻሉ መዘዝ ካብዛ ዓለም ተፈልየም። ኬቨን ካርተር ብሰንኪ እቲ ዝረኣዮ ግዳይ ነፍሰ ቅትለት ኮይኑ እስኪቤና ሃይለኸም ብዛዕባ ምርኣይን ሳዕቢናቱን እንታይ ይብለና ሓቢርና ንከታተል። ንኸርኢ ዘይገብሮ ጻዕሪ የብለይን ማለት ከም መብዛሕትኡ ሰብ ኩልና ኮ ንኸንርኢ ዘይንገብሮ የብልናን ንኽንፈልጥ ወይ ንኽንርዳእ እንታይ ዘይንገብር እንታይ ንኽንርኢ እንደሊ ኢሉ ዝሓትት እንተልዩ ግን ዘይሓሰብናሉ ተወሳኺ ጸገም እዩ። እንታይ ክንርኢ ከም እንደሊ ንምምልካት ቀሊል መዓስ ኮይኑ ኣይርእሱ ዝኽኣለ ጸገም እንዲኻም ክንሪኦ ኣለና ዘብል ውሽጣዊ ድፍኢት ከም ዘሎ ኩሉና ንኽንተኣመን ንኽእል ይመስለኒ። እንታይና ክንርኢ ደሊና ዝብል ሕቶ ደኣ ኣይከተል እምበር ኣዒንትና ስቁል ሕምሊሕካ ምባል መዓስ ይቑጠብ ኮይኑ ዘለዎ ዓቕምታት ብምጉሕጓሕ ንርሑቕ ጠሚቱ ንምልላይ ላሕ ክብል ፋሕብትን ንዝብሉ ደቃቕቲ ለቀምኩ ኢሎ ክትዕብ መልክዕ ርዩ ጠባያት ንምምዛን ክሕልን ብዙሕ ይደክም እዩ። ዓይንና ብርሃን እዩ ንብል ኢና ንሓንሳብ ድማ ዓይኒ ጋጊዩና ንብለሉ ግዜ እውን ኣሎ። ዓይኒ የብርህ ዓይኒ የጸልመት ክንብል ዶ ንኽእል ንኸውን። ዓይኒ የውግሕ ዓይኒ የምሲ ምባል ከይከኣል ዶ ንደገ ዝጨመተን ናብ ውሽጥና ዝቐንዐ ትኹረት ኩናት ዓይኒ ኣሎ እንተበልና ካብ ጨመተ ሓቂ ዶ ንርሐቕ ንኸውን። ዓይንና ኣብ ርሑቕ ንዘለዉ ጉቦታት ሰማያዊ ሕብሪ ይቐብኦም ቀሪብና እንተረኣና ግን ካልእ ሕብሪ ይጸንሐና። ዓይንና ክንደይ እሞ ዘየርእየና ርኢናስ ክንደይ ዘይንፈልጥን ዘይንጋገን ብምንታይና እሞ ክንርኢ ንብለሉ እዋን እውን ሒደት ኣይኮነን። ካብ ምርኣይን ላዕሊ ደኣ እንታይ ክህሉ ይኽእል ኢልና ክንመራመር ዝረኣየ ክገርም የብሉን። ንዓይንና ሓገዝ ዝህቡ መሊኦም እዮም። በዓል ኣፍንጫ ኣፍ እዝኒ ኢድ ብሓደ ወገን ክስለፉ ከለዉ ብኻልእ ወገን ድማ እነ በዓል ፍቕሪ ምህዛእውነት ራእይ ዝኣመሰሉ ይስርዑ። ጌጋታት ግን ተኣልዮም ኣይእለዩን። ሰብን ጌጋን መናብርተዮም ዝመስሉ ሰብ መሲልዎም ጉጉይ ግምት ክንገብር ሓቂ ዝሓዘ መሲልዎም ሓሶት ክነዝሕ ኣብራህ ኪሉ ኸጸልመት ኣብ ውሽጢ በዓቲ ፕላቶ ኮይኑ ንምስጢር ህይወት ክትንትን ተረጋጊሙ ክፍጸም እንዕዘቦ ዝውቱር ባህሪ እዩ። ምዛ ዝደረስክዋ መጽሓፍ ዱካን ትበርህ ኣዛሚደ ብምንታይ ከም ዝርኢ ንኽገለጽ ዝቐረበለ ሕቶ ንዓይ ኣዝዩ ኸቢዱኒ። እንታይ ርኤ ኢለ እየሞ ክዛረብ ቤናይ ዓይነይ ካብ ርኤ ዝብል እንታይ ክርኢ ከም ዝምነ እንተገለጽኩ ጽቡቕ ይመስለኒ። ሕጂ ስነዊሕ ኮይኑ ሓቂ ንምርኣይ ካብ ዝናፍቕ ዓይነይ ከምቲ ዝደልዮ ናብ ሓቂ ኣይቀራረበንን። ኣረ ዝጋገይ ንበዝሕ ብዙሕ ደኣ ይገስኩስኩን እምበር ንሓቂ ብምንታየ ክርአ ዝኽእል እናበልኩ ምምርማር ኣይገደፍኩን። ሓረ ካብቲ ጻዕርታተይ ናይ ፈጠራ መጽሓፍቲ ምድራስ ስለ ዝኾነ እንሆ ድኳን ትበርህ ዝሰምኽዋ ወግዓዊ ሰብ ክትከውን ይዕዘብ። ኣብቲ መጽሓፍተይ ደለይቲ ሓቂ ጠባያት ብወገኖም ንሓቂ ክእልሽዮም ዝረኣዩ ኣብ መወዳእታ ርኢናያ ሓቑፍናያ ዝብሉ ጠባያት ከም ዘለዉ ድማ ኣንባቢ እንተዋሓደ ነፍሰይ ንጊር ንኽብል ዝኽእል ይመስለኒ። እቶም ንሓቂ ዝረኽብዎ ዝተፈላለዩ መልያታት እዮም ዝጥቀሙ። ንመብዛሕትኦም ነዊሕ ግዜ ከም ዝወስደሎም ኣብቲ ዛንታ ይግለጽ እዩ። እታ ዋላ መልክዓ ከየለለዩ ዝደለይዋ ዝነብሩ ሓቂ ኣበዮም ዝረኽብዋ እናበልና ከነዋግዕ ንኽእል ንኸውን። ምኽንያቱ መንበር ሓቂ ፍሉጥ ቦታ ዘለዋ ኣይመስለንን። ኣብ ውሽጥና ድያ ትጽቀጥ ኣብ ገሊኡ ስራሕና ድያ ጽግዕ ትብል ኣበዩ መንበር እያ እንታያ እትፈቱ መን እዩ ዝሓብኣም መን እዩ ኸ ዘግህዳ ኣጽቅጥ ድያ ተብል ወይ ትስክእ ብብዙሕ ምላሻት እንተተኣልየት እሞ ንሳኸ ብምንታይ ኢኻ ትርኢ? Classic.